أتم سبات انتس بفلات انتس بقري ترقم جغننت يغير له زعدي جغنا يموت مبر معازي نبرنا بلت زعدت نبر لا جغانو ناسقيت نقلن رسيع نقلن الساقع نقلن منتا بيعا بزوم لحالفو تاريخ تمكح جغانو قبيرة بالترفو تقوح تقون لعدي ازي زحقو خندي سبات يوم استكاو خنا تريفون بسبت راح لحاوقو هاي راسولو لحاوي افتزل لخايو سلالي خون خزام لخزام سلام زخوركم سمعتي تقارن إيرتروان حتي بزيافر لي أبزل لكم مو سلامكم زحلي مباركز كرات دمزدي ندوم دمانا بخم قريبا يزل لكم مرب بزعبا تقارن لي رأسي الأوليو تقارن لي رأسي الأول أب تيك توك لعلي سساي حموشتي فدور ويخعات خطالي زلوو تقارن لي رأسي الأوليو أو قداي رأسي الأول قرمي خلطور حبي النون بزعبا أبلو عليو زباز حزول له مفرحن أبلو عليون كم وون أبسط روز بس حزول له مفرح نواخما بيلنا نيرنا لوم دما تقارلاي رأسي الأول هلاو النتو أطفيو كم زلو تحبيرو زلو أبي كم زلو أي فلت انزلو دهايو كوزات أف بزحات معلتات كم زتقصرو بزح كم قربا زركبو حبريتا كم زمان لخطنا يسعبو قداي تقارلاي رأسي الأول انتا يخوين نزبل مولو حبريتا نابخم كنابلنا اتو قداي ون بتأبقا بحقي أما خرطون كم تتحازيو تحبيرو زلو كب قرأوه زركوون حبريتا سبسيبنا نابخم كنابلنا انتا يبصحوه تقارلاي رأسي الأول هلاو النتون كم يمثل نزبل مولو حبريتا نابخم كنابلنا حبيركم نتصانيحكم زمدة بزي نابخم كنابلو كونيو سنة مكتتال بدقامي سلامكم زح باركس كرات سمعتي تقارلاي رأسي الأول مبزحتينا تقارو نفلطينا ازي قدوس تقارلاي رأسي الأول مبزحتينا سبات بفلاي دما اب محورا ميديا النتف سبات بزعبا قداي بزعبا تقارلاي رأسي الأول سراحتي تقارلاي رأسي الأول نزي فلطوه نشتن فيديو نابخم كبل كخونيو تقارلاي رأسي الأول أنا سابيلنا تنقوزات لنا بتعمي كاب زبهالو ويد كعا كفتم جبرت سناي زبهالو بفلاي دما كاب دحري تي ناي تግራይ دما فاساسي زخونه كنات مرغغ عصيبو بزحات بوغ دراغوت وي خعا سناي جبري اندا جبره زمص እዩ بفلاي دما تغادلاي راسي الول اتم سرحم سرحتي اب سدراس وات اندا خدا እዩ سدراس وات دقوم بخونታት وي خعا بتي كنات زسانا ولدنا ندحجز إنا نريو اسكي نشتن فيديونا باخم قبل مخم لسكم يا أيلهم كيورنا الوانبري قايلو لكن هاكن دوم تينا غصا عينهم تيفسس لا حاسين مشات لا سلطان مغوياي مسكدو ولا تግራይ تنبع الله ولاد تግራይ ينبع الله يوكل له مندك ادمي هاكو صم من تنوعوا تسماسلو اقبوكم يشي انا هنا دقهم من تانا يمسو بقى حقي زي صم ابو جغنايكم صدرا جغنايكم صم شابو انا هنا دقهم هنا انا نالنا يصدمكني انا نالنا منم تخوننا ندلمو يا زحزنا المصينا نينا ግዚያዊ ነገር ሰሞን ፍልጥ ሰሞን ሰሞን ይጻን ሓየን እዚ ኣለኒያ 5 قرشين ንሓደ ነገር ተኾናኹም ናደቅኹም በረከት የንዚ ሁሉም ትባል ጓልኹም ያለ ይቀትልኩም አባ ክብረት ሓለ ደንደቀይ ኦቨርኩም ተው ዕድሜ ሃውኩም ካና ይድህንኩም امباركس كرة سمعتي كم استراخم يمثل تقارلاي راس الأول الصراحة مسرحتي أب صدر سوات ويخا أب بتعمي زتسقما ገንዘብ እንደሐገዘ ማለት እዩ ትገንዘብሱ ዋላ ካብ በኋላ የምጽዮ ኮይኑ ግን ካብ ብዙሓት ጉድሳት ተጋሩ ኤርትራዋን ዲያስፖራ ማለተይ ካብኦም ገንዘብ እንዳኣከበ ንብዙሓት ጽጉማት ስድራ ጽጉማት ዝሕግዝ ከም እውን ዝተወቅዑ ተጋደልቲ ሕክምና ንሕክምና ወጻኢ እንዳሸፈነ ብዙሕ ስራሕቲ እንዳሰርሐ ዝመጻ ሓደ ብሉጽ ካብቶም ገበርቲ ሰናይ ኣብ ዝኸስ ሰዓት ድማ ብጣዕሚ ብሉጽ ካብ ዝበሃል ቀዳማይ ሓደ ተጋዳላይ ራሲ ልኡል እዩ ኣብ ጉዳይ ኣብ ዝሓውና ዘደማ ቅድሚ 2 ወር ሓቢልና እውን
زلعالم مفرراح يموصو نيري ببمعلتو كابز السرح علت جميرو اتي تخطالي ون دابزحا ابز خدلو ساعات بزح متنقطه እንዳበጽሖ ጸኒሕ እዩ ኮይኑ ግን ቅድም ክልተ ወር ሓቢልና ናባኹም ዘበልናዮ ቪድዮ እንታሊ ድማ ብቁልጥፍ ስራሕቱ ደው ካብል ከም ዝተሓበረ ናባኹም ኣቢልና ነርና ሽዑውን እቲ መፈራራሕ ዝለዓለ እቲ መጠንቀቕታት ዝለዓለ ስለ ዝነበረ ናብ ሞት እውን ካብ ፀሓካ ይኽእል እዩ ዝብል መልእኽቲ እዮም ሂቦሞ ነይሮም ተጋዳላይ ራስ ልዑል ግን እዚ እንከይበድሆ ስራሕቱ ደው ኣያበለን ጸኒሑ ኮይኑ ግና እቲ ببخلت معلتي ويخاع ببساس معلتي زلق أنا مرة فيديو أبصمن كابي حمشته 4 فيديو إلى قنيرو خوينجن خلت فيديو من قاق كمز جمرة إنا زلنا حواريتا زملاقت اتي تقرر راسل دما حدا فيديو زاقرص نمرة ويخاع تختالك ركب تفتوين كركب تزي خونس نت فيديو نار أيوه بزحات دياسفورا تجارو إرتوان حاجة سلاز جور نورو سلاز دما أتتجور نجارات أتتصرحهم صراحتي جدا بفيديو تقاريسهم نبتي زمل قطع أكل ويخا نبتي دياسفورا زلوا نفتح عقم زلوا وصف أنت بس يحميهم جنزب كركب زكال إذا سلاز خنا دما نصوه مقراصو تطوع يبلن ولا بقصري وحدين حديت فيديو تحت التلاقة أبصمن خلته ويقع سلسة تبازيحة يلقى كم زنبرة حبريت لنا اتي نزي حونازي تتنقق زبل ملأختي زهو زلو دما أما راح سراوي تقراي كم زخونا يو تحبيرو زلو بتعما زيو زحفريو اتي قدم خازيلنا ون زحلفنا يو ملأختي كمو تمسساليو وتملأخت السو مالت دما ابتشعو ساعات زبلوو حانتا دوه بزمقدال سلسة دقة هيوت سينا ناي سلسة دقة هيوت سينا كمون حانتي أدوه حدن حدا وداون سينا تون دافلخا بمحورة ميديا تلوكون لخا اتمخنيات قديفخا حاجة خطرة قبر زبل هزيو نادم كورنا مجلس أزوخانا ملأختي أم هيومو بتعمازي إزقار مكا حدا سب ممخنيتو انكي تزاربخا حق الزوط راي مالت بتعمازي يزغبد بفلاي دما أبزخ الساعات كخون خمس زي خيل مالتيو حدا سب زيت أقومو تزي تزاربخا ويخا انكي زرزرخا سؤالكم حق زو السبزي تتقيم له حق زو ويلخا زمت حقس اسكاب خزي سلازي يلا انسوم دما اتم سراوي تግራይ ወይ ከዓ اتم اب تግራይ ዘለው አመራርሓ ዝወል ወንታሃልዩ سؤال خا ክትሕግዝ ኣለካ ዝብል መልእኽቲ እዩ ሓውና ተጋዳላይ ራስ ልዑል ድማ እዚ ክኸውን ፍጹም ኣይኽእልን ኢሉ ቪድዮታት እውን በብሰሙናት ክልተ ቪድዮ ምልቃቅ ወላ እንተጀመረ ኮይኑ ግን እዚ እውን ትክክል ከም ዘይኾነ እዮም ሓቢሮሞ ነይሮም እነሱ ድማ ኣብ ልዕሊ ዛምጻኹም ኣምጹለይ እምበር ኣነ ቪድዮ ምቕራጽ ደው ኣየብልን ዝብል እስካብ ስኻትኩም ዓቕሚ ረኺብኩም ናብ ሓገዝ እስካብ ተኣትዩ ኣነ ብዓቕሚ ክሕግዝ እየ ዝብል ሓልየት ዝተመልኦ መልእኽቲ ኣመሓላሊፉሎም ንሶም ድማ እዚ ልክዕ ከም ብጫው ሓሲቦም እቲ ትገብሮ ዘለኻ ስራሕቲ ፍጹም ትገድፎ እንተዘይኮይንካ ኣብ ስድራኻ ኣብ ኣሕዋቱ ብጣዕሚ ንምዝራብ ኣዝዩ ዝኸብደና ኣብ ኣሕዋትካ ወይ ከዓ ኣብ ስድራኻ ናይ ሞት እርምጃ ክንወስድና ዝብል ሓደ ብጣዕሚ ኣዝዩ ሕማቕ ዝኾነ መልእኽቲ እዮም ኣሕሊፎምሉ እነሱ ድማ እዚ ብጣዕሚ ኣዝዩ ስለዘስግኦ ንብዙሕ ግዜታት ንብዙሕ መዓልታት እውን ቪድዮ ምስራሕ ጠጠው ከም ዘበለ ኩላትና እንፈልጦ ሓቂ እዩ ኮይኑ ግና ኣብዚ ሰዓት ተጋዳላይ ሓውና ተጋዳላይ ራስ ልዑል ኣብዚ ሰዓት ኣበይ ከም ዘሎ ድሃዩ ኣይተፈለጠን ዘሎ እቲ ንሕና ዝረኸብናዮ ሓበሬታ ድማ ኣብዚ ሰዓት ቪድዮታት ደው ካብል ዘለዎ ዝብል ከም ዝተዓገተ ብላዕለዎት ኣመራርሓ ሰራዊት ትግራይ ከም ዝተዓገተ ንህይወቱ ግን ኣብ ድሕንነት ዘለዎ ቦታ ከም ዘሎ ካብ ዝጠፈ ድማ ብቁፅሪ ዝቁፀሩ መዓልታት ከም ዝገበረ እዩ ማለት እውን ተዓፊኑ ከም ዘሎ እዩ ሓበሬታ ረኺብና ዘለና ኮይኑ ግና እቶም ዓፈንቱ ካብ ዓዲ ናብ ኣዲስ ኣበባ ቢሉ ነይሩ ወራ እንትኾነ ኮይኑ ግን ከዚ ኣብዚ ዝበሃል ቦታ ከም ዘየለ እዩ ሓበሬታ ዘለና ዝረኸብናዮ ሓበሬታ እዚ ይመስል እዚ ጉዳይ እዚ ግን ናብ ካልኦት ሰባት ምእንቲ ክበፅሕ ሼር ምግባር ኣይትረስዑኹም ከምኡ እውን ኣብ ኮመንት ርኢቶኹም ኣዝዩ ስለ ዘድልየና ኣብ ኮመንትኹም ክትፅሕፉልና ኣብ ቦታ ኮመንት እንዳፀሓፍኹም
ሓገዝኩም ኣርኢና ካብኡ እዚ ቪድዮ እውን ናብ ካልኦት ሰባት ክባፃሕ ላይክ ምግባር ኣይትረስዑኹም ግን ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ስራሕቲ ግን ኣዝዩ እዩ ዝገርመካ ሓንቲ ዛንታ ናባኹም ከብል ሓደ ሰብኣይ ኣዝዩ ብዙሕ በደላት ይበፅሖ እሞ ናብ ሓደ ናይ ሕጊ ምሁር ፀሓፊ ይኸይድ እቲ ኣብ ልዕሊኡ ዝበፅሖ ገበናት ስቃያት መግፋዕቲ እንዳነገሮ እናሃለየ ብዙሕ የፅሕፎ እሞ ድሓረ እቲ ተበዳሊ ይበኪ እቲ ናይ ሕጊ ምሁር ፀሓፊ ድማ ንምንታይ ዳኣ ትበኪ ኢሉ ይሓቶ እቲ ተበዳሊ ሓውና ድማ ለካስ ኣይተፀሓፈ ኮይኑ እምበር ብዙሕ በደል እዩ ኣብ ልዕለይ ወሪድኒ ኢሉ ይብል ይበሃል ስለዚ ኩራት ሰማዕተይ እውን ኣብ ልዕሊ እዚ ሓውና እዚ በፂሕዎ ዘሎ በደል ስለ ዘይተዘገበ ስለ ዘይተፀሓፈ ኣብ ዩቱብ እውን ሓደ ኣካል ከምዚ ገይሩ ብዛዕባ ተጋዳላይ ራስ ልዑል ዝዘገበ ወይ ከዓ ዝተዛረበ ኣካል ኣይረኸብናን ስለዚ ኣብዚ ልዕሊ ሓውና እዚ ዝበፅሕ ዘሎ መንከራ ግን ይኸው ዝኩሉ ትርእይዎ ዘለኹም ነገር ወንጀል እዩ በፂሕዎ ዘሎ ኣብ ልዕሊኡ ዝኩላይ ፀገማት ዝኩላይ መንከራ ብዙሕ ግዜ ክፃወር ይፀኒሑ ናብ ማሕበራዊ ሚድያ ዘይወፁ ብዙሓት ሃልዮም ዳኣ እምበር ብዙሓት ፀገማት እውን ኣብ ልዕሊኡ ከም ዝበፅሖ ሓበሬታ ኣለና ኮይኑ ግን እቲ ኣብ ልዕሊኡ ዝበፅሖ ፀገማት እውን ኣብ ሰዓቱ ክናውፅኦ ከም ዘለና እውን ክንሕብር ንፈቲ እምበኣርከስ ኩራት ሰማዕትና ንሎሚ ነበረና መደብ ኣብዚ ዛዚብና ኣለና ስሰናይ ንዓኹም ሰላም ያራኽበና